السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید کرینا کہ تساں سارے خیر خیریت نال ہوسو۔ تے دوستو، میں ہݨ ولا وینا کم توں، کم توں ہݨ چھٹی کیتی سے تے ظفر چھینا آہدا پیا ہئی بھئی اڳوں روڈ دے اتے دھرنا عمران خان دا ہے۔ جی، او جی۔ فین ہے، اتھوں فین ملویندے پئے ہیں۔ کیوں ظفر، ایویں ہے کہ نہیں؟ جی، جی، بس تیاری کیتی کھڑے ہیں، اسے شامل تھیندے پئے ہیں۔ اچھا، تیکوں دھرنے دا کانڈ ہے سݙا ہے؟ جی، جی، سݙا ہے بالکل، اچھا۔ پہنچسوں، جی۔ تے ہݨ توں کتھاں دی تیاری کیتی کھڑا؟ میں ہݨ ہی ویندے پئے ہیں دھرنے تے، استاد دی نال ہے۔ توں کتھاں ویندا پئیں؟ بابا دھرنے دے وچ ویندے پئے ہیں۔ ویندے پئے ہیں۔ اڳے صبح صبح نال اساں تقریباً گھنٹہ، ݙیڈھ گھنٹہ کھڑے رہے ہیں اتھاں۔ اچھا۔ جی۔ صبح یعنی کہ رش کون ہئی؟ صبح ساݙے واسطے تاں ہئی بابا، اساں روزی تے آوݨا ہئی۔ اچھا۔ گھنٹہ ݙیڈھ گھنٹہ اساں کھڑے رہے، ساݙا گھنٹہ ݙیڈھ گھنٹہ ضائع ہو ڳیا ہے۔ لیکن ہݨ اساں ویندے پئے ہیں، اساں دھرنے دے وچ انجوائے کریسوں۔ اچھا، انجوائے کریسوں۔ ہاں، بالکل۔ دھرنا یعنی کہ ہݨ تاں ساݙا اپݨا ٹائم ہے نا، پہلے ٹھیکیدار دے ایں ٹائم which آندے نا۔ اچھا۔ ہݨ ساݙا اپݨا ٹائم ہے۔ کیا بات ہے بھئی۔ ہاں، بابا۔ دوستو، جی۔ کھانے دا انتظام ہوسی، ہاں، ظفر واسطے لیگ پیس تے باقی کیا شے ہوسی؟ اے چھوٹے موٹے کھانے جیڑھے ہوندے نے۔ اچھا۔ اے لیگ پیس چھوٹے موٹے تہاݙے واسطے۔ تے دوستو، اساں ویندے پئے ہیں ہݨ روات دے وچ جیڑھا دھرنا ہے نا، اتھاں کوں ڄل کے دھرنا ݙکھینے یا اتھاں کیا نظام سسٹم ہے، سارا کنٹینر وغیرہ رستہ بند ہے، تے اتھاں ونڄ کے تہاکوں سارا ݙکھینے۔ دوستو، اے ہیوے جلوس۔ جلسہ، جلسہ۔ دوستو، اساں دھرنے دے نال پہنچ آئے ہیں۔ اے سارے کنٹینر کھڑے ہوئے۔ دوستو، اتنا ہک رش ہے کہ ساکوں ڳلی دے وچ ونڄݨا پئے ڳیا ہے۔ اے سارے کنٹینر اتھاں کھڑے ہیں۔ رستہ بالکل اتھاں روات والا بلاک ہے۔ تے اتھوں کوں ݙکھیندے پئے ہیں۔ سارا رستہ بلاک ہے۔ تو اے والا حصہ سارا جلوس ہے، رش ہے سارا حصہ ہے۔ ݙیکھو، بالکل جو ہے دھرنا ہے، صبح کا اتنا رش ہے۔ کیوں منو، رش ہے کونی؟ ہاں، بالکل رش ہے، ساکوں پتہ نہیں لڳدا، اساں ونڄوں کدوں؟ ونڄوں کدوں؟ حقیقت ڳالھ۔ دوستو، ساکوں رستہ نہیں لبھدا پیا کہ اساں ونڄوں کدوں؟ اتنا ہک رش ہے۔ اے ݙیکھو۔ نا۔ بہت ہی بڑا ہے۔ چل، شروع تھی ڳیا۔ دوستو، اے سارا رش ہے، ساکوں 2 گھنٹے تھی ڳئے اتھے کھڑے ہوئے، لیکن وت وی اتنا رش ہے کہ اساں ونڄ نہ سڳدے۔ سائیکل وی اساں چا کے لائے تے۔